قدر ای پیری بر نادل، توی عاشق ترین دل دار. برای راحت روحم به سرداری شوق کن، پناه با زبان تو مرا امید و دلگرمی. تو رحمان مهری آثاری در این دنیای بیرحمی. با قلبم مرهمی دردی و درمانی، با جانم سایه. در دو دنیا سربلندم از دعایت ای پدر، من کتابی نابی پندم از دعایت ای پدر. السلام علیکم بیننده های عزیز، تماشابینان عزیز شبکه شهنان. امروز جمعی تبریکات شهنان در دهه آهلیک برای تبریک کردن به خانواده زیبای سهرابک آمدیم. از نام جیانشان سروینا زایتی میخواهیم تقاجان عزیزشان را در این جشن زادروزشان تبریک گوییم و این لحظه ها را هم راهی شمایان به هم دیدیم. با ما باشید که ما آغاز کردیم. رفتیم راحتی روحم به سرداری شوق کن، پناه با زبان تو مرا امید و دلگرمی. السلام علیکم مهمانان عزیز، السلام علیکم خوش تباران نزدیکان، همه شما را به خاندان زیبای سهرابک خوش آمدتان میگویم. قدم های شما را بالای دیده میگویم. البته برای ما صاحب جشن ما سهرابک هم همراهی با شرایطی در کار هستند، برایشان قرص است به نظر ما تکلیف میکنیم. با شرایطی مرحبا همراهی سهرابک هم شما تکلیف میکنیم. سهرابک زادروز مبارک، روزی تولد را امروز روزی شکرانه را برایتان مبارک باد میگویم. با شرایطی بیرام مبارک شود. امروز روزی خرسندی مبارک. سهرابک چی فکر میکنیم؟ الان کی آمدیم تبریک کنیم؟ سیر آشکار کردن می از نام یک جگربند عزیزتان، از نام سروینا زایتی میخواهم شما تبریک گویم. با شرایطی سروینا زایتی که صحبت کرده من گفتم چی گفته تبریک کنم. خدا رحمت کند گذشتگان را. آنا جان و بابا جان آمد. من همین خاندان به وقتی که میبیام تاقام ینگملان به جای آنام بابام هستیم. یکون بار من در چهره ینگملان پاشو قواقه ندیدم. من همچون فرزندشون قبول میکنن. همین خاندان با آمده از تاقام مهر از ینگملان باز مهر انهمان بابا و آنام میبینم. من همین خاندان با بیام میدگی ها میسیم میبیم. تاقا جان من التماس میکنم و از خدا میپرسم که دیگه مانه نترسونن، هیچ وقت کسل نشون، سر ما ساق سلامت گردند و همراهی ینگملان یک جای زیارت های حج نصیب کنند. همین خاندان زیبایشان به حج آشی ها شود و برایشان رسانید. در دو دنیا سربلندم از دعایت ای پدر، من کتابی نابی پندم از دعایت ای پدر. یک قدم از گفتت بیرون نماندم پای خود، نزد یاران ارجمندم از دعایت ای پدر. تا تو باشی در برم چون کوهسارانی دیار، از بلندی ها بلندم از دعایت ای پدر. امروزه بعضم را امروزه روز خرسندی را جشن زادروز را مبارکباد میگویم. سهرابک باز 120 سالگیاتون منم خیم بیام و علمی باقی زیبایتون. من چند بارا با شرایط خاناتون مهمان شدگیم، حالا نه همه سخنرانی دکتره سر کردگیم و انا اینجا بنشسته همجا یک محفل های زیبای گذراندگی بودیم. با این باقی زیبای شما سهرابک فقط توی تنتنه ها میزیبه، فقط توی شود روزهای خرسندی شود، در روزهای بهترین آمده هر دوی شما را تبریک کردن نصیب کند. با شرایطی امروز رمزی تشکر انهمون جیانی نازنینتان را، رمزی تشکر خاندان صابرکه شهناز آیتی را که شما مهر آنگی دارید برای جیانها
با دستگلی زیبا میخواهند تقدیم کنند. مرحمت قبول کنید. و البته با شرایط سرابکه همراهی نبیره ها ما در اینجا شیرینی تیار کرده ایم. تارت یک جای شیرینی را میبریم، از آن تناول میکنیم، بعد از آن سخنها را میشنویم. مبارک باشد. تنی کار کار دست برم با چرایتی داره در جز نبیره ها همه مبارک باشد. С днем рождения льются поздравления. Здесь сегодня кайф и танцы без ограничения. شرایطی خودتان هم مبارک باشد. Понедельник или среду, мне без разницы, приеду, потому что день особый на табло календаря. Хоть на Мазде, хоть на Порше, хоть на Жигули, на Порше. روز خورسندی را مبارکباد میگویم. باشد تبریک کنیم. السلام علیکم. هم یکوتون با درگاهی مهان آمده، خوش آمده. نوری دیده توجی سر میگم همه حرمت کده آمده. سرمیناز جان توقت با سرت با وای نبوره. الهیم خوجاینت که خوشت پیر شو همین چیزا وای کدی ارگانیزوات کدی رحمت تو با همه وقت سوخ سلامت باش. سرمیناز اولم با بچه کتا سوخ سلامت کلون کن. همین روزا کبت هم راست همین توقت با هم خیل کدی رحمت. شمایم سری من با سوخ سلامت باشه، کسل نشوه، همین اخیرنگی کسل کن شوه، نقش شده روه. رحمت سلامت باشه. صابر احمد مرحبا. حتی تبریک کنه. شانوزایتی هم همجا هستن نه؟ تله؟ رحمت کلام خیلی بود. چی میگم تو رو بیدیم سر بدو رو جلو. سلام علیکم با ما با صاف سلامت کرد تو چی نداری نه؟ تله فرزندان مرحبا. السلام علیکم مهمانان. همه یکتون خوش آمده به درگاهی دادم کتی بیم. دادا جان الهیم 100 ساله شوه بیم کتی خوشا پیر شوه. همه وقت خوش و خورسند سری مام با دعاگوی مهان شده ساق باشه الهیم. درد و غم نبینه هیچ وقت. رحمت زورا خاله مرحبا. مرحبا. یکم لاش شویم ده. السلام علیکم مهمانان گرامی. خوش آمده درگاه ملاقات با نوری دیده توجی سر. ملاقات تبریک میکنم. 120 ساله شوی بعد از اون پیر شوی. چی آرزو هوسو داشته باشه الهیم جامعه عمل بشه. янgamлон ки куша пир шуда таки невара эварамне илоим. Поздравляю, счастья, радости желаю, желаю света и тепла, чтоб жизнь счастливая была, чтоб берегли вас и любили, улыбки нежные дарили. Rahmat, salomat bo'lsin. Marhamat. Assalomu alaykum mehmononi giromi. Hamma yoqatun sog' salomat bo'ling. Rahmat omadagiyotun ba. Dadajon iloyim 100 sola shave.
همو درد نبینه الهیم بیم کتی کوشا پیر شوه سری مانبا الهیم همه وقت ساخت سلامت باشه تبریک میکنم بابا جان. سرونازایتی گفتن که من شرم دارم نیتهای من هم سر رسانید برای تو جان دادم صادروز مبارک بار دیگر کلیم پاشا مرحمت مرحبا تبریک میکنم الهی سعد و درایم سری ماهم و سری هم و سری نیوراشون و ساخت سلامت کردن چی نیت کداشون همه نیتاشون برسن سلامت باشه سرابامک همیشه مانند امروز دعاگوی فرزندون به رهاش گشتن نصیب کند و همیشه صحت سلامت باشه برای جیانها برای فرزندان از همه نزدیکترین انسان هستیم میخواستن در این روزی خورسندی اکنون با رقص ها باز دوام کنند همین دوره کلام همه تکلیف میکنیم با حرمت تقا جان عزیز یک جای میرقصیم خورسندی میکنیم بر همه صورت های رقصی برای شما زادروز مبارک باشد مرحبا چیکار کنیم ناز برانگیش درلن آها کنیم چیکار کنیم ناز برانگیش درلن آها کنیم چیکار کنیم ناز بدنگیش درلن آها کنیم چیکار کنیم ناز بدنگیش درلن گیش درلن گیش درلن ناز بدنگیش درلن گیش درلن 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 ناز بدنگیش درلن
یار آمده یار آمد و یار آمد خندیده یارم آمد یک بوسه طلب کردم چشمش به گریان آمد آها کنیم چیکار کنیم ناز بدن گشتنلر آها کنیم چیکار کنیم ناز بدن گشتنلر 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 ناز بدن گشتنلر گشتنلر بلا بلا ناز بدن گشتنلر بچه موی جنگیله با من نکن تو هیله مدل خری کلابی با من نکن تو گیله دختری موی جنگله با ما نکن تو هیله ناز کرشمت بیکوش ایشی برات سلسله آها کنیم چیکار کنیم ناز بدن گشتنلر آها کنیم چیکار کنیم ناز بدن گشتنلر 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 ناز بدن گشتنلر گشتنلر دلر دلر ناز بدن گشتنلر آها کنیم چیکار کنیم ناز بدن گشتنلر آها کنیم چیکار کنیم ناز بدن گشتنلر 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 ناز بدن گشتنلر گشتنلر دلر دلر ناز بدن گشتنلر وی انار انار بیا ببولینم شبنم گل نار بیا ببولینم وی انار انار بیا ببولینم شبنم گل نار بیا ببولینم هر کوکل زد اختری دوره در خانه عشق دلبری دوره هر کوکل زد اختری دوره در خانه عشق دلبری دوره وی آج و برار بیا ببولینم شبنم گل نار بیا ببولینم وی آج و برار بیا ببولینم شبنم گل نار بیا ببولینم وی انار انار بیا ببولینم شبنم گل نار بیا ببولینم وی انار انار بیا ببولینم شبنم گل نار بیا ببولینم ما رازی غمه خونه می آید در موی سیاد شانه می آید ما رازی غمه خونه می آید در موی سیاد شانه می آید ای باغ و بهار بیا ببالینم شبنم گل نار بیا ببالینم ای باغ و بهار بیا ببالینم شبنم گل نار بیا ببالینم وی انار انار بیا ببالینم شبنم گل نار بیا ببالینم وی انار انار بیا ببالینم شبنم گل نار بیا ببالینم وی انار انار بیا ببالینم شبنم گل نار بیا ببالینم وی انار انار بیا ببالینم شبنم گل نار بیا ببالینم هر کوکل زد اختری داره در خانه عشق دلبری داره هر کوکل زد اختری داره در خانه عشق دلبری داره وی آج و برار بیا ببالینم شبنم گل نار بیا ببالینم وی آج و برار بیا ببالینم
شبنم گلینا بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلینا بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلینا بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلینا بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلینا بیا ببالینم. شما بخیر دوستان عزیز، برای شما بهترین روزها را آرزومندیم. ما باشد امروز بعضم را جشن زادروزی سهراب اکمه را به آخر رساندیم، همراه شما به هم دیدیم. با ما باشد با شبکه شهنام.